أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي ماۋزۇئى ئىپپەتلىك، يەنى پاكىز كىشىلەرگە قارا چاپلاش. مانا بۇنىڭغا بولغان ئىسلام دىنىمىزنىڭكى جازاسى بۇ قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى بۇنى ئەرەبچە تىلدا، يەنى ئەرەبچە تىلىمىزدا، يەنى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭكى تىلىدا، يەنى ھەددۇل قەزف دەپ مۇنداقچۇ ئاتىلىدۇ. يەنى ھەددۇل قەزف دېگەن، يەنى قەزف دېگەن ئاتتى دېگەن گەپ، يەنى تاش بىر نەرسە كېرەكنى ئاتقانلىقنىڭكى ئۆزىنى، بۇنى قەزف دەيدۇ. ئەمدى بۇ يەردە قەزف دېگەن، يەنى ئىپپەتلىك، نامۇسلۇق، مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، شۇ كىشىنىڭكى ئۆزىگە بىر ئادەم قاپقاراپ تۇرۇپ، قاپقارا بىر نەرسىنى، يەنى ئېتىش. يەنى ئۇ نېمە؟ زىنا. يەنى ياكى ئەر، ياكى ئايالنىڭكى ئۆزىنى بىر ئادەم قوپۇپ، سەن زىنا قىلدىڭ. ياكى پاھىشۋاز، ياكى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىكىدەك ھېلىقى بىر گەپلا بار، يەنى ئاۋۇ ماۋۇ دەپ، يەنى رەسمىي شۇنى بىلدۈرىدىغان. مانا بۇ سۆزنىڭكى ئۆزى. مانا بۇ ئاغزى چىققان سۆز ئەمدى. بۇنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى پاكىز، ئىپپەتلىك، ئۇنداق بىر ئىشنى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ قىلىپ باققانچۇ ئەمەس. مانا مۇشۇنى قارا چاپلاپ، ھەي زانى، مەسىلەن، ھەي پاھىشۋاز، مەسىلەن، ئۇيغۇر، ئەرەبچىدە ئەمدى بۇ. مەسىلەن، ئۇيغۇر تىلىدا يەنى نېمە دەپتۇ؟ مەسىلەن، جالاپ، يەنى ئادەم تىلىمۇ كەلمەيدۇ. يەنى قانۇنلۇق ئەر-ئايال ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى جىنسىي مۇناسىۋەت بولمىغان، مۇشۇنداق ئەر-ئايال ئىككىسى يېقىنجاچىلىق قىلغان، شۇ چوڭ جىنسىي مۇناسىۋەتنىڭ ئۆزىنى بىلدۈرىدىغان ھەر قانداق بىر تەلەپپۇز. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ زىنا دەيمىز. بىزدىكى ئالدىنقى دەرسىمىزدە زىنا دېگەن نېمە؟ بۇ زىنانى نېمە دەيمىز؟ ھازىرقى يېڭى، ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە زىنا دېگەن گەپنى ئۆزگەرتىپ، ئىلىشكى، يەنى بۇنىڭكى ھاكازا تىلىدا، يا يېقىنلىقچىلىق قىپتۇ، يا بىرگە بوپتۇ دەيدىغان، يەنى زىنا قىپتۇ دېيىشتىن بۇنىڭدىن ئۇ گۇناھ ھارام بولغاندىكىن، بۇنى سىنلىق كۆرسىتىپ، خەقنىڭكى ئېڭىنى بۇراپ، مانا مۇشۇنداق قىلىدىغان سۆزچۇ بار. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق بىر ئادەم ياكى بىر ئايال، بىر ئايال ياكى ئەرنىڭكى ئۆزىنى مۇشۇنداق تىللىغان بولسا، مۇشۇنداق قارا چاپلىغان بولسا، مۇشۇنداق بۆھتان چاپلىغان بولسا، بۇنىڭكى جازاسى، مانا بۇ ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ بۇ قانداق بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. بۇنىڭكى گۇناھ يوق، گۇناھنىڭكى ھارام ئىكەنلىكىدە ھېچقانداق شەك يوق. بۇنىڭدا گۇناھى كەبىرە ئىكەنلىكىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر قانچە سەھىھ ھەدىسلىرى بار. ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدىچۇ بار. بۇ گۇناھ دېگەن گەپنىڭكى ئۆزى. ئەگەر بۇ ئادەم بۇ دۇنيادا شۇ گۇناھنىڭكى، شۇ ھارام نەرسە ئىكەنلىكىنى، ئەگەر مۇشۇ دۇنيادا ئىسلامىي دۆلەت بولۇپ، قۇرئان، ھەدىستە، يەنى ئىسلام دىنىمىزدا بۇنىڭكى جازاسى بەكىتىلگەن بولسا، شۇنى ئۇ ئادەم ئىجرا قىلىپ ئەمەلىيلەشتۈرگەن بولسا، مانا ئۇ چاغدا ئۆزىدە ئۇ ئادەم ئاپئاق بولىدۇ، ئۇنىڭ گۇناھى تۈگەيدۇ. ئەمما ئىسلام دۆلىتى يوق. ئىسلامىي دۆلىتى يوق. ياكى بۇنىڭغا ئىسلام دىنىمىزدا مۇئەييەن بىر جازاچۇ بەكەتمىدى. ئەمما ئۆزى ھارام. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گۇناھ كەبىرە. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى جازاسى قانداق بولىدۇ؟ ئۇنىڭكى جازاسى بۇ يەردە يوق. پەقەت تۆۋە قىلىدۇ. ياكى بولمايدۇ. ئۇ گۇناھنىڭكى، ئۇ ھارام ئىشنىڭكى ئۆزى، مانا ئەۋج ئېلىپ كەتكەن ۋاقىتنىڭكى ئۆزىدە تەزىر دەيدىغان بىر قانۇن، جازا بار. بۇ تەزىر، يەنى ئاشۇنداق قۇرئان ھەدىستە ئوچۇق، ئاشۇنداق بىر مۇئەييەن جازانىڭكى بىر تۈرى يوق، يەنى جازا بەكىتىلمىگەن. ئەمما ئۇ گۇناھنىڭكى ئۆزى جەمئىيەت ئامانلىقى، كىشىلەرنىڭكى خاتىرجەملىكى، جەمئىيەتتىكى تەرەققىياتى دېگەندەك بىخەتەرلىكىنى مۇشۇنداق بۇزىدىغان ئامىللارنىڭكى، گۇناھ، مەسىيەت، ھارام ئىشلارنىڭكى ئۆزى ئەۋج ئېلىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلامىي دۆلەت ئۇ چاغنىڭ ئۆزىدە شورا ئەھلىنىڭكى، مانا فۇقاھا، شورا دەپ بەكىتىلگەن ئىشلار، كىشىلەرنىڭكى مۇشۇ تەستىقى بىلەن ئۇنىڭغا بىر جازا بەكىتىدۇ. بۇ تەزىر. بۇ تەزىر بولىدۇ. مانا ئىسلامىي دۆلەتتە بولغان بولسا، مەسىلەن، يالغان گەپ قىلىش جىق بولۇپ كەتتى. بۆھتان چاپلاش، قارا چاپلاش، مەسىلەن، زىنادىن باشقا بىر ئادەمنىڭ ئابرۇيىنى تۆكىدىغان، بىر ئادەمنىڭ ئىناۋىتىنى تۆكىدىغان، قالاپ تۇرۇپ قارا چاپلايدىغان، مانا زىنادىن باشقا، مانا مۇشۇنداق گۇناھلار جىق بولۇپ كەتتى. ياكى كىشىنىڭ ھەققىنى يەۋالىدىغان، قويۇۋالىدىغان، ئالداپ يەۋالىدىغان مۇشۇنداق ئىشلار جىق بولۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئىسلامىي دۆلەت ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ رەسمىي ئاشكارا بولۇپ، بۇ ئادەمنىڭ ئۈستى ئاشكارا بولغان ۋاقىتتا قالاپ تۇرمايدۇ. بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز، مانا مۇئەييەن بىر قۇرئان ھەدىستە ئوچۇق بۇنىڭ بولمىسىمۇ، لېكىن بۇنىڭغا ئاساسلىنىپ، مانا پۇقاھا ئۆلىمالىرىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە تەزىر دېگەن بۇ قانۇن، بۇ ھوقۇقنى ئىشلىتىش ئارقىلىق ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جەمئىيەت ئامانلىقىنى مانا قوغداش، جەمئىيەتنىڭ بىخەتەرلىكى، كىشىلەرنىڭكى ئامانلىقى، مال-مۈلكى، جان ۋە ئۇلارنىڭكى ئابرۇي ئىناۋىتىنى قوغداش ئۈچۈن مەلۇم دەرىجىدە قانۇنچۇ چىقىرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىش شۇنىڭ بىلەن تۈگەيدۇ. ئەگەر ئۇ ئادەم ئۇنداق قىلمىغان بولسا، مەسىلەن، ھازىرقى دەۋرىمىزدىكىدەك مۇشۇنداق يالغان گەپ قىلدى، بۆھتان چاپلىدى، قارا چاپلىدى، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭكى بېرىدىغان جازا ئۇ ئادەمنىڭكى ئىمانى، ۋىجدانىغا باغلىق. مانا بۇ ئادەم ئەگەر ئۇنىڭكى خاتا ئىكەنلىكىنى بىلىپ، ئۇ خاتا ئۆتكەزگەن ھارام قىلغان ئىش ئەگەر شۇ ئادەم بىلەن بەندىنىڭ ئارىلىقىدا بولغان بولسا، ئۇ بەندە بىلەن تۈگىشىش كېرەك. ئاللا بىلەن ئۇ ئادەم ئارىلىقىدا بولغان بولسا، مانا ئۇ تۆۋىچۇ قىلىش كېرەك. بۇنىڭ بىلەن ئۇنىڭكى بېرىدىغان جازا مۇشۇ دۇنيادا تۈگەيدۇ. ئەگەر رەسمىي تۆۋە قىلغان بولسا، ئەمما ئاغزى تۆۋە قىلىپ قويۇپ، يەنە تەكرار قىلغان بولسا، ئۇ تۆۋە، تۆۋە مەقبۇلچۇ ئەمەس. تۆۋىنىڭ مەقبۇل بولۇشى، مانا بۇ قانداق بولىدۇ؟ بىر ئادەم خاتا بىر ئىشنى قىلىپ قالسا، ئۇ ئادەم بىلمەستىن، ئۇنىڭدىكى ئىككىنچى قاتا قەتئىي تەكرار قىلماسلىققا ئاساسەن، بۇ ئادەم تۆۋە قىلغان بولسا، ئۇ چاغدا تۆۋە نەسۇھ، ئۇ چاغدا تۆۋىچۇ مەقبۇل بولغان بولىدۇ. كىشىنىڭ ھەققىنى ئېلىۋالغان بولسا، يېۋالغان بولسا، ئالداپ ئېلىۋالغان بولسا، قويۇپ ئېلىۋالغان بولسا، ئوغرىلىق قىلىپ ئېلىۋالغان بولسا، قورقۇتۇپ ئېلىۋالغان بولسا، ھىيلە ئىشلىتىش ئارقىلىق مانا مۇشۇنداق يېۋالغان بولسا، ئالداپ، گۆللەپ، مۇشۇنداق ئېلىۋالغان بولسا، بۇنىڭكى تۆۋىسى، ئۇنى يەۋېلىپلا تۆۋە قىلدىم بولمايدۇ. شۇ، يەنىكى شۇ نەرسىنىڭ ئۆزىنى مانا كىمدىن ئالداپ ئېلىۋالدى، كىمنى مانا قارا قويۇپ ئېلىۋالدى، كىمنى قويۇپ ئېلىۋالدى، كىمدىن مېلىنى ئوغرىلاپ ئالدى. مانا ئۇ ئادەم شۇ پۇلنى، شۇ مالنىڭ ئۆزىنى ئەينەن بولۇپ قالغان بولسا، شۇنىڭغا ياندۇرىدۇ. ئۇنىڭغا بېرىدۇ. ئەگەر ئۇ مالنىڭكى ئۆزى ئەينى قالمىغان بولسا، ئۇنىڭكى قىممىتىنى بېرىش ئارقىلىق، مانا مۇشۇنداق ئىش قىلىپ كەپتىمەن، مەن ماللىرىم مۇشۇ دەيدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم ئاندىن رەسمىي ئۇ تۆۋىنىڭ بىرى بولىدۇ. ئۇندىن كېيىن رەسمىي خاتا، يەنى ئاللانىڭ ئالدىدا قۇرئانغا، ھەدىسكە قارشى كەلگەن بىر ئىش بار. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ ئادەم رەسمىي تۆۋە قىلىدۇ، ئاندىن كېيىن تۆۋىسىچۇ مەقبۇلچۇ بولىدۇ. بىزنىڭكى ھازىر توختىلىدىغىنىمىز پەقەت ئەر ياكى ئايال پاكىزكەن، شۇنىڭكى ئىچىدىكى بۆھتان چاپلاش، قارا چاپلاشتىن ئىبارەت بولغان، بۇنىڭكى ئەرەبچە تىلدا ھەددۇل قەزف دەيدۇ. بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. بۇ ھەددۇل قەزف، يەنى ئىپپەتلىك، نامۇسلۇق، پاكىز بىر ئايالنىڭكى ئۆزىنى قەتئىي زىنا دېگەن ئىشنى شۇ قىلىپ باقمىغان. مانا مۇشۇ قىلىپ باقمىغان كىشىنىڭكى ئۆزىنى، بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ زىنا ياكى زاھىن يا زانى يا پاھىشۋاز ياكى ئۇ ياكى بۇ دەپ شۇنى بىلدۈرىدىغان، مانا مۇشۇ ئىشنى قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئېغىر گۇناھ ئۆتكەزگەن بولىدۇ. چۈنكى بىر ئادەمنىڭكى ئابرۇي ئىناۋەت شۇ ئادەمنىڭكى جېنى بىلەن ئوخشاش. مانا بۇ توغرىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەججەتۇل ۋىدادا مانا شۇ ئاخىرقى ھاياتىدا مۇشۇ ئىشنى شۇ ئالاھىدە تەكىتلىگەن. ھەممىمىز بىلىمىز، ھەججەتۇل ۋىدانىڭكى خۇتبىسىدىچۇ بار. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ مەزمۇندا دەيدۇ: ھەي ئىنسانلار، ھازىرقى قايسى كۈن؟ ما كۈن. ما قايسى ئاي؟ قايسى يەر دېگەندىن كېيىن ھەممىسى ۋاي ئۇلۇغ ئاي، ھۆرمەت ئاي. بۇ يەردە قەتئىي ھارام ئىشنى، گۇناھ ئىشنى مەن مۇشۇ ئايدا، مۇشۇ جايدا قىلساق قەتئىي بولمايدۇ، بىز بۇنى بىلىمىز دېگەندىن كېيىن، ئانداق بولسا، سىلىنىڭكى مۇشۇ ئاينىڭكى، مۇشۇ جاينىڭكى ئۆزىدە قانداق بىر ئىشنى قىلسا ھارام بولىدىغان بىلگەندەك، سىلىنىڭكى ئۆز ئوتتۇرىڭدا ئىناۋەتنى تۈگىتىشنىڭ ئۆزى ئەينى ھارام. ئانداق بولغان بولسا، ئوتتۇرىڭدىكى بىر-بىرىڭنىڭكى ئىناۋىتىنى قەتئىي نېمە قىلماڭلار، تۆكمەڭلار، دەپ مۇشۇ مەزمۇندا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەججەتۇل خۇتبىدە، مانا ھەججەتۇل ۋىدادا مۇشۇ خۇتبىسىچۇ بار. ئىسلام دىنىمىزدا جازاسى، ئىسلام دىنىمىزدىكى ئاساسەن بىر قانچە، يەنى تۆت، بەش نەرسىگە مەركەزلىشىدۇ. ئۇنىڭكى بىرى، ئىنساننىڭكى ئابرۇيىنى قوغدايدۇ. ئىنساننىڭكى ئابرۇيىنى قوغداپ، ئەگەر ئابرۇيى دەخلى تەرۇزغا ئۇچراپ كەتسە، يەنى زانى، پاھىشىۋاز، مۇشۇنداق دېگەن بولسا، ئەگەر شۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئادەمنىڭكى زىنا قىلغانلىققا، پاھىشە ئىش قىلغانلىققا ئۇ چاغ ئۆزىدە مانا شاھىت تاپالمىسا ياكى ھۆججەت پاكىتى تۇرغۇزالمىسا، ئۇ ئادەمگە دەررۇ ئۇرۇلىدۇ. بۇ، چۈنكى ئىنساننىڭكى، بولۇپمۇ ئەر-ئايال، مانا بۇ تەرەپتە بولغان ئىناۋىتى بەك مۇھىم. چۈنكى بىر پاكىز بىر ئەر-ئايالنىڭ ئۆزىنى سەن زانى، بولۇپمۇ ئاياللارنى سەن پاھىشىۋاز دېسە، باشقا تەرەپتىن بولغان ئىناۋىتى تۆكۈش ئۇ ئېغىر بولسىمۇ، لېكىن بۇ تەرەپتە بولغان ئىناۋىتى تۆكۈش بەك ئېغىر. نېمىشقا؟ بىر ئادەم بىر ئايالنى قوپۇپ، ھەي، زانى دەپ قويسا، ئۇنى ئىككى-ئۈچ ئادەم ئاڭلاپ قالسا، يا جامائەت ئۇققان بولسا، يا پاھىشىۋاز، ما بۇ نېمە ئىكەن؟ يەنى، ئايەتتىن دېگىنىمىزدەك، ئۇ گەپنى دېگىلى بولمايدۇ. يەنى، بۇ نېمىدە، ئەمدى ئاغزىمدىن چىقىش، يەنى توغرا ئەمەس، يەنى تەبىئىتى كۆتەرمەيدىغان، يەنى جالاپ. دېگەندەك مۇشۇ گەپنى قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەتراپىدىكى ئاڭلىغان ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇ ئايالغا نىسبەتەن مۇئامىلىسى، تونۇشى قانداق بولىدۇ؟ بۇ ئايالغا بولغان ئىناۋەت، ئۇ ئادەمگە بولغان تونۇشى، ئايالغا بولغان تونۇشى، ھەممە ئادەم، ھە، بۇ ئايال مۇشۇ ئىشنى قىلىدىكەن دەپ ئۇنىڭغا يېقىن كەلمەيدۇ. ئۇنى ئالمايدۇ، ئۇنىڭغا يېقىنلاشمايدۇ. ئۇ جەمئىيەت ئۈچۈن قېلىپ قالىدۇ. جەمئىيەت قېلىپ قالغاندىن كېيىن، ئۇمۇ بىر ياش بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن جەمئىيەت قېلىپ قالدىم دەپ، مۇشۇنداق دېگەندىن كېيىن دەپ، شەيتان كۈچ كۈچىتىش ئارقىلىق ئاندىن كېيىن شۇ ئىشنىچۇ قىلىدۇ. قىلىپ ئاندىن كېيىن بالىسىچۇ، ئەگەر دىن بولسا، ئاتىسىز تۇغۇلىدۇ. ئۇنىڭ بالىسى ئاشۇنداق تۇغۇلغاندىن كېيىن بۇنىڭكى جىنايىتى بەك نېمە ئۇ ئېغىر. ئەمما باشقا بىر بۆھتان چاپلاش، يا ئوغرى ئىكەن، ياكى بولمايدۇ، يانچۇقچى ئىكەن، ھەي، ماۋۇ قىمارۋاز، ياكى ھاراقكەش، ياكى ئوغرى دەپ قالسا، ئۇنىڭكى جىنايىتى مانىڭغا قارىغان ۋاقىتتا ئېغىرچۇ ئەمەس. ئەمما ئۇنىڭكى جىنايىتىگە ئىسلام دىنىمىز ئايەتتە دېگىنىمىزدەك تەزىردىن ئىبارەت بولغان بۇ نەرسىچۇ بار. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىز ئىنسانلارنىڭكى ھاياتى، يەنى مۇشۇ ئابرۇي ئىنساننىڭكى ھاياتى بىلەن ئوخشاش. مانا مۇشۇنى قوغداش ئۈچۈن ئىسلام دىنىمىزدىكى بىر جازاسى بار. شۇ جازانىڭكى ئۆزى مۇشۇنداق ئەر-ئايال، ئىپپەتلىك بولغان كىشىلەرنىڭكى ئۆزىنى مۇشۇنداق دەپ قالسا، ئۇنىڭغا قارىتا مانا 80 دەررە ئۇرۇشى كېرەك. بۇ ئىسلام دۆلىتىنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ مانا جازا ئىجرا قىلىش ئىسلام دۆلىتىنىڭكى بىر مەقسىتىچۇ بۇ ئەمدى. ئىسلام دۆلىتى بولغان بولسا، ئەسلى مانا مۇشتاقچۇ قىلىدۇ. ھازىرقىدەك بىر ئادەمنى پاھىشۋاز دەمدۇ، زانى دەمدۇ، بىر نەرسە دەمدۇ، ھەممە ئادەم نورمال ئىشتەك مۇشتاق بولۇپ كەتتى. ئىنساننىڭكى ئىناۋەت، ئابرۇي مۇشۇنداق تۆكۈلۈپ كەتتى. ئىناۋەتنى بىلمەيدىغان، غۇرۇر، ۋىجداننى بىلمەيدىغان، ئۇ ئادەم ئىپپەت، نامۇس دېگەن نېمىنى بىلمەيدىغان ھايۋانغا ئوخشايدىغان، ھايۋاننىڭ قولىدا قالغاندىن كېيىن مۇشۇنداق ھالەتچۇ بولۇپ كەتتى. بۇ نېمىتى ئاشتاپ ئىش، مېنىڭ ئەركىنلىكىم دەپ ئولتۇرۇپ، ئىنسانلار شۇنىڭ بىلەن بۇ ئىنسانلارنىڭكى مانا جەمئىيەت بۇزۇلدى، ئائىلە بۇزۇلدى، ئىنسانلار بۇزۇلدى. بۇنىڭ بىلەن ئوتتۇرىدا مېھىر-مۇھەببەتچۇ قالمىدى. شۇنداق ۋەيران بولۇش ئالدىدا بولدى. جەمئىيەتنىڭ ۋەيران بولۇشى، ھازىر بىز ياشاۋاتىمىز، ۋوي، قاچان ۋەيران بولدى؟ ۋەيران بولۇقلۇق. بۇ مۇشۇنداق كېتىۋەرسە، ئىنسانلارنىڭكى ما يەر شارىدا ياشاشتىن ئىبارەت بولغان بۇ سالاھىيىتى تۈگەيدۇ. تۈگىگەندىن كېيىن، ئاندىن كېيىن ۋەيران بولدى دېگەن گەپ. بۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن جەزمەن ئۇنداق بىر گۇناھ مەسىيەت بولۇپ قالغان بولسا، ئۇنى دەرھال شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە توختىتىۋېتىشچۇ كېرەك. ئەمدى ئىنسانلارنىڭكى ئابرۇيى مانا ناھايىتى بەك نېمە، تۆكۈشنىڭكى ئۆزى بۇ بەك ھارام. بۇ ھارام. بۇنىڭدا ھېچقانداق نەرسە يوق. قارا چاپلاش، بۆھتان چاپلاش، يوق ئىشنىڭكى ئۆزىنى سەن قىلدىڭ دېيىشتىن ئىبارەت بولغان نەرسە شۇ. بۇ ئاساسەن شۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىماننىڭكى بولمىغانلىقى، ئىمان ئۇ ئادەمنىڭكى قەلبىدە رەسمىي ئورۇن ئالمىغانلىقى، بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى بۇ ئىمان ئۇ يەردە ئورۇن ئالمىغاندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا شۇ ئادەمنىڭكى ئابرۇي، ئىناۋەت، شەھۋەت ۋە ھەۋەستىن ئىبارەت بولغان ياكى ھوقۇق ياكى پۇل تېپىشتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسە ئەۋج ئېلىپ كەتكەندىن كېيىن، بۇنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن بۇ ئادەمنىڭكى ئالدىدا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ما بولىدۇ، بولمايدۇ، ھارام، ھارام ئەمەس دېگەن تونۇشچۇ بولمايدۇ. بولمىغاندىن كېيىن ھە دەپ ھازىرقى دەۋرىمىزگىدەك بىر-بىرسىنى ھاقارەتلەش، كەمسىتىش، قارا چاپلاشتىن ئىبارەت بولغان بىر خىل كەيپىياتچۇ ئەۋج ئالىدۇ. بۇ يەردە ئاغزىمىز چىققان ھەر قانداق گەپنىڭ ئۆزى بۇ چىققان بىلەن بۇ بىكار چىقىپلا بۇنداق يوقاپ كېتىدىغان ئىش يوق. بۇ ھەر قانداق ئاغزىمىز چىققان گەپنىڭ ئۆزى جەزمەن بۇنىڭدا سورىقى بار. مەيلى، ئاغزى مىدىراپ شۇنداقلا چىقتى. ئۇ چاغنىڭ ئۆزى شۇ. ئەمما ئاغزىمىز چىقماي، قەلبىمىزدە خىيال قىپتۇق. ئۇنى ئويلىنىپتۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا بۇنىڭدىن كەچۈرىدۇ. ئۇنىچۇ نېمە قىلمايدۇ؟ ئۇنىدىن سورىمايدۇ. ئاللا ئۇنىڭدىن ئەپۇ قىلغان. ئەمما ئاغزىمىز چىقىپ، ئەمەلىيەتتە قىلساق، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن سورىلىدۇ، ئۇنىڭدىن مۇھاسىبىچۇ، ئۇنىڭدىنچۇ ئېلىنىدۇ. شۇڭا بۇ توغرىدا مانا ئاللا تائالا قۇرئانى كەرىم بىر قانچە يەردە ھەم ئايەت بار. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھەدىسى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىدە سىلەر مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىغا نېمە قىلىپ تۇرۇپ، سىلىنىڭكى قانداق ئىكەنلىكىنى مۇشۇ مەزمۇندا مانا ئىپادىلەيدىغان بىردىنبىر ھەدىس، يەنى نەرسە مۇشۇ ئاغزىڭدىكى تىل دېگەن. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىلەر، يا رەسۇلۇللا، مۇشۇ بىز گەپ قىلغان، ئاغزىمىز چىققان گەپ بىلەنمۇ ئاللا تائالا بىزنى تۇتامدۇ، بىزنى سورامدۇ، نېمە ئۈچۈن مانى قىلدىڭ دەپ مۇشۇنداق مەسئۇلىيەت تارتىلىمىزمۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سىلىنىڭكى ئاغزىدا چىققان مۇشۇ گەپنىڭكى ئۆزى قانداقكى ئوغاق، ئاشۇ بۇغداي، ئاشۇ مول ھوسۇل ئوغاندەك بىزنىڭ ئەمىلىنى ئۇرۇۋاتىدۇ. بۇنىڭغىچۇ دىققەتچۇ قىلىڭلار دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئانداق بولغاندىكىن يەنە قۇرئانى كەرىمدە ما يەلفىزۇ مىن ئەھەدىن دېگەن ئايەتچۇ بار. ھەر قانداق ئىنسان ئاغزى دەپ چىققان نەرسىنىڭكى ئۆزىدە جەزمەن ئۇنىڭدىن سورىلىۋاتكى، ئۇنىڭدىن مەسئۇل نېمە بار؟ پەرىشتە بار، ئۇنى خاتىرىلەپچۇ تۇرىدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەت بار. ئانداق بولغاندىكىن ئاغزىمدىن چىقتى. مەن ئاچچىقىمدا كېلىپ دېۋالىمەن، ئېيتىۋالىمەن، ئاغزىم ئىتتىك، مەن ناتىق، مەن دېگەن مۇپەككىر، مەن دېيەلەيدىغان ئادەم دەپ ئاغزى چىققان نەرسىنىڭكى ئۆزى چىقىپ كەتتى، بۇ ئوق. ئۇنى قەتئىي ياندۇرغىلىچۇ بولمايدۇ. ئاغزى گەپنىڭ ئۆزى. مانا ئاغزى دېگەن بىر ئادەمنى ھەم كاپىر قىلىۋاتىدۇ، بىر مىنۇتنىڭ، بىر سېكۇنتنىڭ ئىچىدە ھەم مۇسۇلمانچۇ قىلىدۇ. بەك مۇھىم. ئۇنچىۋالا ئاددىي نەرسىچۇ ئەمەس. شۇنىڭ ئۈچۈن قارا چاپلاشنىڭكى ئۆزىمۇ مانا شۇنىڭ ئىچىدىچۇ بولىدۇ. بۇ دېگەندىن كېيىن ئىنساننىڭكى ئابرۇيى بەك مۇھىم بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ بۇنىڭغا، مانا بۇنىڭغا جازاچۇ بەكىتتى. جازا بەكىتىپ مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە شۇنداق دەيدىكى، ۋەللەزىنە يەرمۇنەل مۇھساناتى سۇممە لەم يەئتۇ بىئەربەئەتى شۇھەدائە فەجلىدۇھۇم سەمانىنە جەلدەتەن ۋە لا تەقبەلۇ لەھۇم شەھادەتەن ئەبەدەن ۋە ئۇلائىكە ھۇمۇل فاسىقۇن. ئىللەللەزىنە تابۇ مىن بەئدى زالىكە ۋە ئەسلەھۇ فەئىننەللاھە غەفۇرۇر رەھىم. مانا مۇھسىن ئاياللارنى قارا چاپلىغان، مۇھسىن ئاياللارغا ئىپپەت، نامۇسلۇق، ھېچقانداق ئۇ زىنا دېگەن ئىشنى قىلىپ باقمىغان، مانا مۇشۇنداق ئاياللارغا بۆھتان، قارا چاپلىغان، يەنى زانى، زىنا بىلەن مانا مۇشۇنداق قىلغان كىشىلەر بولغان بولسا، ئاندىن كېيىن بۇلار تۆت دانە گۇۋاچىنى كەلتۈرەلمەپتۇ. يەنى بىر ئايالنىڭ ئۆزىنى بىر ئادەم يا ئەر كىشىنى سەن زانى دەپتۇ، سەن پاھىشىۋاز دەپتۇ. ئۇنىڭغا بۇ ئادەم مانا تۆت دانە گۇۋاچىنى كەلتۈرەلمىگەن بولسا، تۆت دانە گۇۋاچىنى كەلتۈرگەن بولسا، زادى ئا ئادەمنىڭكى ئۆزى ئۇنى زىنا قىلدى دەپ مەھكىمىدىن ئۇنى دەررۇ ئۇرۇلىدۇ يا رەجىم قىلىنىدۇ. ئەمدى ئاشۇنداق كەلتۈرەلمىگەن بولسا، يا ئىككى، ئۈچ بولۇپ كەپتۇ ئۆزى بىلەن، ئۇ چاغدا قانداق قىلىڭ دەيدۇ ئاللا تائالا؟ فەجلىدۇھۇم سەمانىنە جەلدەتەن. ئۇلارغا 80 دەررە قامچىچۇ ئۇرۇڭلار دەيدۇ. ئۇلارغا 80 دەررىچۇ ئۇرۇڭلار. يەنە ئىككىنچى جازا، ئۇلارنىڭكى گۇۋاچىلىقىنى ھەرگىزچۇ قوبۇل قىلماڭلار. ۋەلا تەقبەلۇ لەھۇم شەھادەتەن ئەبەدەن. ئۇلارنىڭكى گۇۋاھلىقىنى، يەنى ئىنسانلىق سالاھىيىتىنى ھەممىنى ئېلىپ تاشلىۋېتىڭلار. ئىنسان دېگىلى بولمايدۇ. ئىنسان، يەنى گۇۋاھلىق بېرىشنىڭكى ئۆزى، بۇ ئىنساندىكى بىر ئالاھىدىلىك. ئىنساننىڭكى، ئىنسان بولۇشنىڭكى بىر ھەق ھوقۇقى. ئانداق بولغاندىكىن ئىنسانلىق ھەققىدىن ئىبارەت بولغان بىر نەرسىنىڭ ئۈستىدە گۇۋاھلىق بېرىپ، يەنى بىلىپ، ئاڭلاپ، ئۇقۇپ، ئۇنى رەسمىي ئىشىنىپ دەيدىغان نەرسىنى بۇ گۇۋاچى. ئانداق بولغاندىكىن بۇنداق نەرسە بۇ ئادەمدە يوقكەن. قاراپ تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاپئاق بىر ئىنساننىڭ ئۆزىنى سەن زانى دېگەننىڭ ئۆزى، يەنى كۆرمەپتۇ كۆزى، ھەم ئۇنىڭ ئۆزى ئۇقماپتۇ، بىلەلمەيدىغان ئىنسانكەن. ئانداق ئۇنى ھايۋانغا ئوخشايدىكەن. بۇنىڭ گۇۋاھلىقىنى، ئىنسانلىقنى چىقىرىۋېتىپ، ھەممىنى شۇ قوبۇل قىلماڭلار دەيدۇ ئاللا تائالا. يەنە ئۇلائىكە ھۇمۇل فاسىقۇن. ئۈچىنچى جازا، مانا بۇلار پاسىقلاردۇر. بۇ ياخشى كىشىچۇ ئەمەس بۇلار. ۋاي زانى، ۋاي ئوغرى، ئانداق مۇنداق دەپ، پاھىشىۋاز دەپ، ئاشۇنداق دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ نورمال ئىنسان ئەمەس، بۇ پاسىق دەيدۇ ئەمدى. ئىللەللەزىنە تابۇ مىن بەئدى زالىكە ۋە ئەسلەھۇ فەئىننەللاھە غەفۇرۇر رەھىم. لېكىن ئانداق بىر كىشىكى، مانا مۇشۇدىن كېيىن، مۇشۇ ئىشلاردىن كېيىن ئۇلار تۆبە قىلدى. ئاشۇنداق بۆھتان چاپلاپ قويدى ياكى قارا چاپلىدى، ياكى بولمايدۇ، مانا مۇشۇنداق ئىشنى پاسىقلىقتىن شۇ تۈگەپ ياخشى ئىش ئادەم بولدى. بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئىسلاھ، ياخشى ئىشنى قىلغان بولسا، ئاللا تائالا مېنى غەپۇردۇر، رەھىمدۇر، ئۇلارنىڭ گۇناھىسىنى ئەپۇ قىلىدۇ ھەم ئاللا رەھىمدۇركى، ئۇلارغا رەھىمچۇ قىلىدۇ. ئۇنداق بولسا ئۇنىڭ تەۋبىسى قوبۇل قىلىدۇ، ئۇندىكى ياخشى ئادەمچۇ بولىدۇ، دەپ ئاللا مانا بۇ ئايەتتە مۇشتاقچۇ دەيدۇ. يەنە بىر بۆھتان چاپلىغانلارنىڭكى يەنە بىر جازاسى، يەنە بىر ئايەتتە ئاللا تائالا شۇنداق دەيدىكى، إن الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة ولهم عذاب عظيم. مۇھسىن، ئىپپەتلىك، نامۇسلۇق، مانا مۇشۇنداق ئاياللارغا، ئۇ ئاياللاركى ئۇلار غاپىل. يەنى ھېچقانداق بۇ زىنا دېگەن نەرسە قىلمايدىغان پاك، پاكىزكى، ئۇلار نېمىلەر؟ ھەقىقىي مۇئمىن. ئۇلارنىڭكى قەلبىدە ئىمان ئورۇن ئالغان. مانا مۇشۇنداق ئاياللارنىڭكى ئۆزىنى قارا چاپلاپ، زانىي، مۇشۇنداق دېگەن كىشىلەر بولغان بولسا، مانا بۇلار دۇنيا ۋە ئاخىرەتتە مەلئۇن. دۇنيادىمۇ ئاللانىڭ رەھمىتىدىن يىراق بولغان كىشىلەر، ئاخىرەتتىمۇ بۇلار ئاللانىڭكى رەھمىتىدىن يىراق بولۇپ، مەلئۇن دەرىجىگە بېرىپ قالغان كىشىلەردۇر. يەنە بىر ئاز جازا، يەنە ئۇلارغا ناھايىتى چوڭ بىر ئازاب بار. ئادەتتىكى ئازابچۇ ئەمەس، دەپ ئاللا تائالا ما ئايەتتە يەنە مۇشۇنداق بۆھتان چاپلىغان، قارا چاپلىغان ئىنسانلارغا مانا مۇشۇ ۋەدىنى، يەنى تەھدىتنى شۇ دەۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ياخشى، ئىپپەتلىك ئەر بولسۇن، ئاياللار بولسۇن، ھەر ئىككىلىسىنى مۇشۇنداق نومۇسىنى تۆكىدىغان، مۇشۇنداق زانىي، پاھىش دېگەن بولسا، مانا يۇقىرىقى ئايەت ئۈچ، ما ئىككى، ما ئايەت ئىككى، مانا بەش دانە جازاغا ئۇچرايدۇ. بۇ ئادەتتىكى نەرسىچۇ ئەمەس. بۇنى دىققەت قىلىشىمىز كېرەك. چاقچاقمۇ دېگىلى بولمايدۇ. چاقچاقنىڭكى چاقچىقى چاقچاق، چاقچىقىمۇ راست، راستمۇچۇ راست بولىدىغان ئىش بۇ. بۇ يەردە ئاپىرىپ، ھەي جالاپ ياكى مانداق ياكى شاپاق دەيلەم، شاپاقچى. بۇ بەك ئېغىر. بۇ چاقچاق قىلىدىغان نەرسە ئەمەس. بۇنى ئەمدى بۇ دېيىلگەن ئادەمنىڭ ئۆزى دېگەن ئادەمگە ئاشتاقكەن. بۇنى ئاڭلاپ شۇ ئادەم قارىتىلغان، يەنى شۇ ئادەم دېيىلگەن ئادەم ئۆزى بۇنى ئېغىر ئالماسلىقنىڭكى ئۆزىمۇ بۇ ئىنسانلىق دەرىجىسى چۈشۈپ كەتكەن ئىنسان. نېمە بوپتىكەنمەن دېگەن گەپ بولىدۇ. بۇ جەمئىيەت رەسمىي ئىنسانلىق جەمئىيەتتىن چۈشۈپ كېتىپ، ھايۋانىي نەپسىگە، ھايۋانىي جەمئىيەت بېرىپ قالدى دېگەن گەپ ئەمدى بۇ. بۇ توغرىچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن ئاغزىمىز چىقتى، مەن دەۋەرىمەن، ئاچچىقىم كەلدى دەپ، بۇنداق گەپنىڭكى ئۆزىنى بالىۋاقىسى، ھەتتا ئەر-ئايال بولۇپمۇ، مانا يېقىن تۇغقانلىرىغا قەتئىي دېمەسلىك كېرەك. زادى ھەر قانداق كىشى قەتئىيچۇ دېمەسلىك كېرەك، بۇنىڭدىن ساقلىنىش كېرەك. ئەگەر ئىسلام دىن بوپ قالغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە رەسمىي مەھكىمىگە ئاپىرىپ بۇنى دەر ئۇرىدۇ ئەمدى. بۇ ئادەتتىكى ئىش ئەمەس بۇ. نېمىشقا؟ چۈنكى ئىنساننىڭكى ئابرۇيى جېنى بىلەن ئوخشاش. ئەگەر ئانداق دەپ قالسا، خەق ئاڭلاپ قالسا نېمە دەيدۇ؟ ئۆزىنىڭ يېقىن تۇغقانلىرى يا پالان مۇشۇنداق دەۋاتىدۇ، قارىغان چاغدا بۇنى قىزىمغا مەن ئوغلۇمغا ئېلىپ بەرمەيمەن، مۇشۇنداق قالسۇن دەپ، ئۇ چاغ ئۆزىدە ئۇنىڭ ئارقىدىن ھەر خىل پىتنە-پاسات بولۇپ، جەمئىيەت ئورنى تۈگەيدۇ. بۇ ئېغىر بىر گۇناھ. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بۇنى نېمە دەيدۇ؟ مانا مۇشۇنداق جازالايمىز دەيدۇ ئەمدى. يەنە بىر ئايەتتە ئەمدى مۇشۇ ئىشنى ئىسلام جەمئىيىتىدە ھەر قانداق يامان ئىش، ھەر قانداق ھارام ئىشنىڭكى ئۆزىنى مانا تارقىتىش، ئۇنى كېڭەيتىش، جەمئىيەتتە ئۇنىچۇ ئومۇملاشتۇرۇشنىڭ ئۆزىمۇ مانا ناھايىتى نېمە ئۇ ئېغىر بىر گۇناھ. بۇ ئادەتتىكى ئىش ئەمەس. چۈنكى ئاللا تائالا، إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة دېگەن ئايەتتە شۇنداق دەيدۇ. جەزمەن، مانا ئانداق بىر كىشىلەركى، ئۇلار مۇئمىنلارنىڭكى ئوتتۇرىسىدا پاھىش ئىشنى يايىدىغان، پاھىش ئىشنى يېيىشنى ياخشى كۆرىدىغان كىشىلەر. پاھىش قاۋۇل، ناچار، سەت، ئاشتا ئىشكى، يەنى زىنا. زىنا ئىشنىڭكى ئۆزىنى مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا يايىمەن دەپ، زىناغا ئالاقىدار بولغان ئاشۇنداق خاتا ئىشنىڭكى ئۆزىنى يېيىشنى ياخشى كۆرۈپتۇ. ياخشى كۆرۈپ ئۇ ئىشنى شۇ قىپتۇ ئۇ ئادەم. مانا ھەر نەرسىنى، مەسىلەن، بىر نەرسە ياساپتۇ، شۇنى ئاشۇنداق دەيدۇ، بۇنىڭكى ئۇسۇللىرى ناھايىتى جىققۇ ئەمدى. ھازىر بولۇپمۇ ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە. مانا مۇشۇنداق قىپتۇ. ئۇنى كەسىپلەشتۈرۈپ دەيلى، ئانى قىپتۇ، مانى دەپتۇ. مانا مۇشۇنى قىلىمەن دەپ، مۇئمىنلار جەمئىيىتىدە مۇشۇنى قىلىمەن دەپ ئاشۇنداق قىلغان كىشى، مانا ئۇلار ئۈچۈن باردۇر دۇنيا ۋە ئاخىرەتتە، مانا شۇ دۇنيادا ئەمەس، يەنە ئاخىرەتتىمۇ ناھايىتى ئېغىر، دەردلەندۈرگۈچى، بەك ئېغىر ئازابچۇ بار دەپ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇنداق دەيدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق پاھىش ئىش، خاتا ئىش، ھارام ئىشنىڭكى ئۆزىنى مۇئمىنلار جەمئىيىتىنىڭ ئۆزىدە مانا بۇنى تارتىمەن دەپ ئاشۇنداق بىر ھەرىكەت قىلغان بولسا، بۇ ھارام. بۇ ھارام. قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. بۇنىڭدىن ساقلىنىشىمىزچۇ كېرەك. بۇ يەردە پاھىش زىنادا ئەمەس. زىنادىن باشقا ئوغرىلىق، قىمارۋازلىق، خەقنىڭ ئىناۋىتىنى تۆكۈش، ئىتتىپاقسىزلىق، زۇلۇمغا قارشى تۇرماسلىق دېگەندەك خەقنىڭكى ئاشۇ ئېڭىغا، پىكرىگە، خاتا پىكىرنى، خاتا نەرسىنى تېڭىش ئارقىلىق قورقۇنچلۇق، ئۈمىدسىزلىك دېگەندەك مۇشۇنداق نەرسىنى يېيىشنىڭكى ئۆزىمۇ، مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدەك مۇسۇلمانلارنىڭ ئەخلاقىنى بۇزىدىغان، ئۇنىڭدىن ئۈلگە ئالىدىغان مۇشۇنداق نەرسىنى بۇزۇشنىڭ ئۆزىمۇ چوڭ بىر ھارام ئىش. بۇنىڭغا قارىتا ئاللا تائالا مانا دۇنيا ۋە ئاخىرەتتە بۇنىڭ ئۈچۈن ئېغىر جازالايدۇ. ئەگەر بۇ دۇنيادا ئىسلامىي دۆلەت بولۇپ قالمىغان بولمىسا، ئەگەر بۇ ئادەم مۇشۇنداق كېتىپ قالغان بولسا، مەن دېۋالدىم، ئېتىۋالدىم، مەن يوللىۋالدىم، ۋاتساپ، فېيسبۇك ۋە ھاكازا نەرسە كېرەكتى دەپ ئاشۇنداق دېۋالغان بولسا، ئۇ چاغ مۇشۇنداق كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن ئۇنىڭ جازاسىچۇ بار. بۇ ھارام. ھارام ئىش پەقەت زىنا، يالغان گەپ قىلىش، خەقنىڭ مېلىنى ئېلىۋېلىش، مانا ھاراق ئىچىش، بۇلاش، تالاشچۇ ئەمەس. مانا مۇشۇ ھارام بولغان ئىشنى يېيىشنىڭ ئۆزىمۇ ئۈمىدسىزلىك، ئىتتىپاقسىزلىق، مانا بىر ئادەم ئىناۋىتىنى تۆكۈش دېگەندەك مۇسۇلمانلارنىڭ ئىناۋىتىنى تۆكۈش، ئىسلام دىنىمىزنى ھاقارەتلەش، ئۇنىڭ ئىناۋىتىنى تۆكۈش دېگەندەك ئەھلى ئىلمى، ھىجابلىق ئاياللىرىمىز دېگەندەك مۇجاھىد، مۇھاجىر دېگەندەك مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئىناۋىتىنى تۆكىدىغان، ئۇنى ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان مۇشۇنداق بىر ئىشنى ھە دەپ تارقىتىپ ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ھارام ئىش، بۇ پاسىق. بۇنى ئەگەر تۆبە قىلغان بولسا، ئاللا قوبۇل قىلىدۇ. ئەگەر تۆبە قىلمىغان بولسا، مانا ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا بۇ يەردە تارتمىغان بولسا، ئۇ يەردە جازاسىنى تارتىدۇ. بۇ ئايەت. شۇنىڭ ئۈچۈن بىز ھەر قانداق بىر گەپنى، سۆز ھەرىكىتىمىزنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن دىققەتچۇ قىلىشىمىزچۇ كېرەك. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ خەقنىڭ ئىناۋىتى تۆكۈش مەسىلىسىدە يەنە بىر قانچە ھەدىسلىرى بار. شۇ ھەدىسنىڭكى بىرسىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئىنساننى ھالاك قىلىپ يوق قىلىۋاتىدىغان چوڭ يەتتە گۇناھ بار دەپ شۇنداقچۇ دېگەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭدىن ساقلىنىڭلار دەپ، شۇنىڭكى بىرسىدە ۋە قەزپىل مۇھساناتىل مۇئمىناتىل غاپىلات. مۇئمىن ھېچقانداق بىر نەرسىنىچۇ خالىي ئۇنداق ئىشنى قىلىش كۆڭلىدىمۇ يوق بولغان مۇئمىنلارنىڭكى ئۆزىگە مانا نېمە قىلىش؟ بۆھتان چاپلاش. بۆھتان چاپلاپ، مانا زىنا قىلدى، مانا پاھىشىۋازلىق قىلدى، مانا ئا ئىشنى قىلدى، ما ئىشنى قىلدى دەپ، مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى مانا ئىنساننى تۈپ يىلتىزىنى ھالاك قىلىپ يوقىتىۋاتىدۇ دەپ، مانا يەتتە ئىشنىڭكى بىرىنىڭ قاتارىدا مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىچۇ سانىغان. بۇ ئادەتتىكىچۇ ئىشچۇ ئەمەس. مانا بۇ ئىشنىڭكى مانا ئېغىر ئىكەنلىكىدە مانا ئالاھىدە بىر ۋەقەچۇ يۈز بەرگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا مانا ئائىشەمنىڭكى ئۆزىنىڭ ئايالىنىڭ ئۈستىدە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئىككى ئادەمنىڭكى بۆھتان چاپلىشى بىلەن شۇ ئىشلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئايالىغا مۇشۇنداق ئەھۋاللار بولغان. بۇ قاتاردا مانا نېمە بار؟ ئايەتچۇ بار. ئايەتچۇ چۈشكەن. ئىپكى، مانا بۆھتان چاپلاش ۋەقەسى دەيدىغان سەۋەبى نۇزۇلدا. مانا بۇنىڭ ئۆزىدە، مانا ئاخىر پاكلانغاندىن كېيىن ئاللا تائالا مانا پاكلىدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ پىتنە قوزغىغان ئادەملەرنى ئاپىرىپ تۇتۇپ ئەكىپ ئۇنى دەر ئۇرغان. ئۇنىڭ بىر قانچە، بىر ئىككى ئەر كىشى، بىر ئايال بارتى دەيدۇ. مانا مۇشۇ كىشىلەر تۇتۇپ ئەكىپ ئۇنى دەرچۇ ئۇرغان. بۇ ناھايىتى ئېغىر ۋەقە. بۇ ئادەتتىكى ۋەقەچۇ ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە بۆھتان چاپلاش، قارا چاپلاشتا يەنە پەقەتلا نېمە بولۇپ قارا چاپلاپتۇ دېگەنلىكچۇ بولمايدۇ. بۇنىڭدا قارا چاپلىغان كىشى، قارا چاپلانغان كىشى، قارا چاپلاشقا بىلدۈرۈلگەن تەلەپپۇز دېگەنلىدەك بىر قانچە نېمىلەر بار، شەرتلەر بار. بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ بۇنى دىققەت قىلىشىمىز كېرەك. مانا بۇ تېپىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ يەردە قارا چاپلاپتۇ دېگەن گەپ بۇ يەردە شۇ تېپىلىدۇ. ئۇ قاۋۇل. قارا چاپلىغان ئادەمنىڭ ئۆزى جەزمەن ئۇ ئادەم ئەقىل ھوشى جايىدا بولۇشى كېرەك. بىر. ئىككىنچىسى، بالاغەت يەتكەن ئادەم بولۇشى كېرەك. ئۈچىنچىسى، بۇ قارا چاپلىغان ئىشنىڭكى ئۆزىنى، مانا سەن زانىي، پاھىشىۋاز دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن دېگەن بولۇشى كېرەك. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى ساراڭ، ئاشۇنداق دەپ قالغان بولسا، يا كىچىك بالا دەپ قالغان بولسا، ياكى مەجبۇرلاپ ئاشۇنداق زىنا، زانىي ئىكەن، پاھىشىۋاز ئىكەن دېگەن گەپنى دەپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇنىڭغا دەرچۇ ئۇرۇلمايدۇ. بۇ ئۇنىڭدىن نېمە ئۇ؟ ساقىت. يەنە بىرسى ئاندىن كېيىن شۇ بۆھتان چاپلانغان كىشى، يا ئەر بولسۇن، يا ئايال بولسۇن، بۇنىڭدىمۇ يەنە بىر قانچە نېمە بار؟ شەرت بار. ئۇ شەرت قاۋۇ؟ بىرىنچىدىن، بۆھتان چاپلانغان كىشىنىڭكى ئۆزى، ئەقىل ھوشى مانا جايىچۇ بولۇشىچۇ كېرەك. ئەقىل ھوشى جايىدا بولۇپ، ئۇ چاغدا بۆھتان چاپلىغاندىن كېيىن ئۇ بۆھتاننىڭكى نېمە ئىكەنلىكىنى بىلىدىغان، مانا بۇ شەكىلدىچۇ بولۇشى كېرەك. ئىككىنچىدىن، بۇ بۆھتان چاپلانغان كىشىنىڭكى ئۆزى بالاغەتكە يەتكەن، مانا بولۇشىچۇ كېرەك. مانا شۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ بولىدۇ. بۇ ئىشچۇ بولىدۇ. ئەمما ئەقىل ھوشى جايىدا ئەمەس. ياكى بالاغەت يەتمەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كىشىنىڭكى ئۆزىنى، يا قىز ياكى ئوغۇلنى، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەم سەن زانىي مۇنداق دېگەن بولسا، ئۇنىڭغىچۇ ھەدچۇ ئۇرۇلمايدۇ. بەزى ئالىملارنىڭ دېيىشىچە، ئەگەر شۇ ھېلىقى ئاش كىچىك بالىنىڭكى ئۆزىنى بىر ئادەم بۆھتان چاپلاپتۇ. يەنى تېخى 3 ياش، 4 ياش يا 5 ياش. ئۇ چاغدا يا زانىي يا پاھىشە دەپتۇ. دېگەن بولسا، ياكى ئۇ قىز، كىچىك قىز بالىنىڭ ئۆزى، بالاغەت يەتمەپتۇ، ئەمما جىنسىي مۇناسىۋەت قىلغۇسى بولغۇدەك دېگەن دەرىجىدە دەيدۇ، يېتىشىپ كەپتۇ دەيدۇ. مۇشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىز دەيدۇ، ياق، ئۇنىڭغا ھەد ئۇرىمىز دەيدۇ. ياق، بەزى ئۆلىمالىرىمىز، يەنى كۆپ سانلىق ئۆلىمالار بۇنىڭغا ھەد ئۇرۇشقا بولمايدۇ. چۈنكى ئۇ قىز بالىنىڭ ئۆزى، ئۇ كىچىك بولغاندىن كېيىن ئۇ يەردە ئۇ ئىشنى قىلىدىغان بىر سالاھىيىتى يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قىلغىلىچۇ بولمايدۇ دەيدۇ. ئۈچىنچىسى، مانا بۇ بۆھتان چاپلانغان، قارا چاپلانغان كىشىنىڭكى ئۆزى جەزمەن ئۇ مۇسۇلمان بولۇشى كېرەك. مۇسۇلمان بولغان بولسا، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ ئۇ؟ مانا ئۇ دەرچۇ ئۇرۇلىدۇ. ئەگەر ئۇ بۆھتان چاپلانغان كىشىنىڭكى ئۆزى مۇسۇلمان بولمىسا، كاپىر بولۇپ كەپتۇ. كاپىر بولۇپ قالسا، جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە، ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ دەرچۇ ئۇرۇلمايدۇ. چۈنكى مۇسۇلمان بولمىغاندىن كېيىن، ئۇ مۇسۇلمان بولمىغان ئۇ كاپىر، ئۇ چاغنىڭ ئۆزىدە زانىي دەمدۇ، ئۇ ھارام ھالال بىلمىگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدا غۇرۇر يوق، ۋىجدان يوق، ئىپپەت يوق، نامۇس دېگەن نەرسە يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇلار ئۇنى ئېغىر ئالمايدۇ. ئېغىر ئالمىغاندىن كېيىن بۇلارغا ئاشۇنداق بىر ئادەم، يا مۇسۇلمان، يا كاپىر ئاشۇنداق دەپ قالسا، ئۇنىڭغا ھەدچۇ ئۇرۇلمايدۇ، دەپ ئۆلىمالىرىمىز مانا مۇشۇنداقچۇ قارايدۇ ئەمدى. ئەمدى بەشىنچى شەرت، شۇ ھېلىقى بۆھتان چاپلانغان، قارا چاپلانغان ئادەمنىڭكى ئۆزى بەشىنچى شەرتى، مانا بۇ، يەنە تۆتىنچى شەرتى، مانا ھۆر ئازاد بولۇش. مانا ھۆر ئازاد بولۇش دېگەن گەپ، يەنى ھازىر ئۇ قۇللۇق دەۋرى يوق. ئەمما ھازىر قۇللۇق دەۋرى يوق، ھەممىسى قۇللۇق دەۋرى ئەمەلدىن قالدى. ئەمدى بەشىنچىسى، بۇ قارا چاپلانغان ئادەمنىڭكى ئۆزى جەزمەن ئىپپەتلىك، نامۇسلۇقچۇ بولۇشچۇ كېرەك. يەنى ئۇ ئايال، ئۇ ئەرنىڭكى ئۆزى قەتئىي بۇرۇن، مانا سەن زانىي دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۆھتان چاپلىنىدىغان يا شۇ ئىشنى قىلىپ جازا تارتىلغان ئادەمچۇ بولماسلىقى كېرەك. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى يا ئايالنىڭ ئۆزى بۇرۇن شۇ ئىشنى قىلىپ جازا تارتىلىپ، خەلق ئوتتۇرىسىدا ئاشكارا بولۇپ، مۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئۇنى، سەن زانىي ئىكەنسەن، پاھىشىۋازكەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بۆھتان، ئۇ ئادەمنى، ئۇ گەپنى دېگەن ئادەمگە دەرچۇ ئۇرۇلمايدۇ. چۈنكى ئۇ ئادەم نېمە دەيدۇ؟ ئۇ ئادەم بۇرۇنقى گەپنى مۇشۇنداق قىپتىكەن، مەن شۇنىڭغا قارىتا مەن دېدىم دەيدىغان گەپ، بۇ ئىجراچۇ قىلغىلىچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى بۆھتان چاپلىنىدىغان شۇ قارا چاپلانغان گەپ. گەپنىڭكى ئۆزىگە كەلسەك، ئۈچىنچىسى، مانا بۇ، مانا بۆھتان چاپلىغۇچى، بۆھتان چاپلانغۇچى، يەنە بىرسى بۆھتان چاپلىنىدىغان گەپ، سۆز. مانا مۇشۇنىڭغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ بۆھتان چاپلىنىدىغان سۆزنىڭكى ئۆزى، ئۇقتۇرۇلغان گەپنىڭ ئۆزى ئېنىق ھالەتتە، ئاش زىنانىچۇ بىلدۈرگەن سۆزنىچۇ نېمە قىلىش كېرەك، ئۇنىڭغا ئىشلىتىش كېرەك. ئەمما ئۇنىڭغا تەنە قىپتۇ. يەنى دارىتمىلاپ گەپ قىپتۇ. يەنى زىنانى بىلدۈرىدىغان ياكى ئانداق قىپسەن، مۇنداق قىپسەن دېگەن بولسا، مانا ئۇنىڭ بىلەن ئۇنىڭدا ھېلىقى، مانا بۆھتان چاپلىدى دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە ئۇ ئاشكارىچۇ بولمايدۇ. ئەمدى بۆھتان چاپلىشنىڭ جازاسى قانداق سابىت بولىدۇ؟ ما بۆھتان چاپلاپسەن دەپ ئۇ چاغنىڭ ئۆزى جازانى ئىجرا قىلىش مانا قانداق بولىدۇ دېسە، ئۇ چاغ ئىككى. بىرسى، شۇ بۆھتان چاپلىغان ئادەم ئۆزىچۇ ئىقرار قىلىش كېرەك. ئۇ چاغدا ئىقرار قىلىپ، مەن مانىچۇ زىنا، مەن پاھىشىۋاز، زانىي، مۇشۇنداق دەپ قويۇپتىمەن دېيىشچۇ كېرەك. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىقرار قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزى سوت مەھكىمە، ئۇ چاغنىڭ ئۆزى جازانىچۇ ئىجرا قىلىدۇ. ئىككىنچىسى، بۇ ئادەمنىڭكى، ئاش ئادەمنى تىللىغانلىققا ئىككى دانە گۇۋاھچى بولۇش كېرەك. ئىككى دانە، ئىككى، مانا ئەر كىشىنىڭكى ئۆزى ئاش ئادەمنىڭكى ئاشنى تىللىغانلىقىنى رەسمىي ئاڭلاپ، ئاندىن گۇۋاھ بەرسە مەھكىمىنىڭكى ئالدىدا، سوتنىڭكى ئالدىدا، ئاندىن بۇنىڭ بىلەن ئا ئادەمنىڭكى مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭغا ئۇ بۆھتان چاپلىدى دېگەن جىنايەت ئۇ چاغدا سابىتچۇ بولىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇ جازانى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىجراچۇ قىلىمىز. ئەمدى خوش، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن سابىت بولدى ھەممىسى. ئۇنىڭدىكى بۇ جازا قانداق؟ مانا جازا قانداق دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا دېگەندەك 80 دەررە مانا نېمە قىلىمىز؟ ئۇنى ئۇرىمىز. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۇنىڭكى گۇۋاھلىقىنى قوبۇل قىلمايمىز. ئەمدى گۇۋاھلىقىنى قوبۇل قىلىش قىلماسلىق مەسىلىسىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. بەزى ئۆلىمالىرىمىز ئەگەر ئۇ ئادەم تۆبە قىلىپ، بۇ ئىشتىن رەسمىي دەررە ئۇرۇلۇپ، ئۇنىڭدىن قىلغان بولسا، ئۇنىڭدىكى ئىككىنچى بىر ئادەمنىڭ گۇۋاھلىق قىلىش ھەققى، ھوقۇقى بولىدۇ، دەيدۇ. مانا بۇ بەزى ئۆلىمالىرىمىز ياق، بولمايدۇ، ئاللا تائالا قوبۇل قىلمايدۇ دېگەندىن كېيىن، مانا بۇ قەتئىي قوبۇل قىلمايمىز دەيدۇ. چۈنكى بۇ يەردە ئىللەللەزىنە تابۇ دېگەن بىر ئايەت بار، بۇنىڭ ئاخىرىدا ئىللا ھەرپ ئىستىسنا بولۇپ، نەدىن ئىستىسنا قىلىمىز؟ يۇقىرىدا مۇستەسنا مىنھۇ قەيەردە؟ بۇنىڭدا ئۆلىمالىرىمىز بۇ يەردە ئىختىلاپ قىلىشىپ قالغان. شۇ يەردىن چىققان نېمە بۇ؟ ئوخشىماسلىق، مېنىچۇ بولغانچۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بىر ئادەم، مانا ئاشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇشۇنداق، مانا بۇ نېمە قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا ئۇنى نېمە قىلىمىز؟ مۇشۇنداقچۇ جازاچۇ بېرىمىز ئەمدى. ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭكى يەنە بۇ يەردە ئوخشىمايدىغان يەنە بىر نېمىسى بار، يەنە كۆز قارىشى بار. مانا بۇ يەردە يەنە بىر كۆز قارىشى بار. بىر ئادەم، يەنە بىر ئادەم، شۇ بىر ئادەمنى، مەسىلەن، بۆھتان چاپلىغان بولسا، جازا ئاشتاق بولىدۇ. ئەمما بىر ئادەم بىر قانچە ئادەمنى ياكى بىر ئادەم، شۇ بىر ئادەم بىر قانچە قاتا دەپتۇ. ھاي زانى ياكى پاھىشىۋاز دېگەن بولسا، ئۇنىڭغا يا ئۆزى ئىقرار قىپتۇ، مۇشۇنداق ئىككى قاتا، ئۈچ قاتا دېدىم، يا 10-15 ئادەمنى دېدىم دەپ، يا ئىككى ئادەم گۇۋاھچى بوپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دەررىنى قانچە قاتا ئۇرىمىز دېسە، بۇنىڭدا مانا يەنە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا بەزى ئۆلىمالىرىمىز دەيدىكى، ياق، ئۇنىڭغا بىر قاتا دەررە ئۇرساق ھەممىسى يېتىدۇ دەيدۇ. بەزى ئۆلىمالىرىمىز دەيدۇ، بۇنى ئاشۇ قانچە قاتا قىلغان بولسا شۇنچە قاتا، قانچە ئادەم بولغان بولسا شۇنىڭ قارشىلىقىدا شۇنچە قاتا دەررە ئۇرىمىز دەيدۇ. بۇ ئاز. مانا قىسىمدىكى ئۆلىمالىرىمىزنىڭكى مانا ئىشى شۇ بۇ ئەمدى. ئەمدى بۇ بىر ئادەم بۇ ئىنسانغا بۆھتان چاپلىغان بولسا، قارا چاپلىغان بولسا، يۇقىرىقى ئاشۇ ھەد ئىجرا قىلىنغان بولسا، شۇ جازا، مانا بۇ ئىنساننىڭ ھەققىمۇ ياكى ئاللانىڭكى ھەققىمۇ؟ بۇنىڭدا تالاش-تارتىش بار. يەنى بۇ يەردە ئىنساننىڭ ھەققى دېگەنلىكنىڭ ئۆزىدىن، ئاشۇ بۆھتان چاپلانغان كىشىنىڭ ئۆزى يا ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى ما زانى دەۋاتىدۇ، مېنى ما پاھىشىۋاز دەۋاتىدۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مەھكىمىگە نېمە قىلىدۇ؟ مەھكىمىنىڭ ئۆزىگە ئەرز قىلىدۇ. ئەرز قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككى دانە گۇۋاھچى ياكى ئۇ ئادەم راست مەن شۇنداق قىلدىم دەيدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىجرا بولىدۇ. بۇ بەندە تەرەپتىن بولغان ھەق. بۇ ھەققى، بۇ بەندىنىڭ ھەققى. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ تەلەپ قىلسا، ئەرز قىلسا، ئاندىن كېيىن بۇ جازانى ئىجرا قىلىمىز دەيدۇ. يەنە بەزى ئۆلىمالىرىمىز، ياق، بۇ ئاللانىڭ ھەققى. ئاللانىڭ ھەققى بولغان بولغاندىكىن، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا قارىلانغان، بۆھتان چاپلانغان ئادەمنىڭكى ئۆزى، يا ئەر بولسۇن، ئايال بولسۇن، زىنا بىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئەرز قىلسۇن، قىلمىسۇن، ئەگەر شۇ ئادەمنىڭكى يۇقىرىقى شەرت تېپىلىپ، مانا بۆھتان چاپلىغۇچى، چاپلانغۇچى، شۇنىڭدەك ئاشۇ دېگەن گەپ، مانا ئاشۇ تېپىلسا، مانا يا ئۆزى ئىقرار قىلىپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ ئادەم ئاشۇ دېمىسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرز قىلمىسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەھكىمە ئۇقسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۆلەت يا ساقچى يەردە ئۇققان بولسا تۇتۇپ ئەكىپلا، ما ئاللانىڭكى ھەققى بۇنى ئىجرا قىلمىساق بولمايدۇ دەپ، مانا تەلەپ قىلمىسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە داۋا قىلمىسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى دەررۇچۇ ئۇرىمىز دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۆلىمالىرىمىزچۇ قالايدۇ. ئانداق بولغاندىن كېيىن، بۇ يەردىكى مانا بۇ ئوخشىماسلىق سەۋەبچۇ، مانا مۇشۇ. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭكى ھازىرقى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. ھەممىمىزنى ئاللا تائالا مۇشۇنداق ئاغزىمىز چىقىدىغان بۆھتان، قارا چاپلاش، مانا خەقنىڭكى ئۈستىدىن مانا بۆھتان گەپنى توقۇپ، قارا چاپلاپ، مۇشۇنداق بۆھتان چاپلاشنىڭ ئۆزىدىن، قىلىدىغان گەپ سۆزلەرنىڭ ئۆزىدىن ئاللا تائالا ھەممىمىزنىڭ ئاغزىنى ساقلىسۇن. بۇنداق بىر جىنايەت، بۇنداق بىر رەزىل، ئىپلاس بىر گۇناھ ئىشقا مۇپتىلا بولۇپ قېلىشتىن ئاللا تائالا ساقلىسۇن. ھەممىمىزنى تەقۋا، مۇتتەقى، ئالىم، مۇجاھىدلارنىڭ قاتارىدا قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.